እዚ ሬዲዮ ስምረት ንስማ እስከ ካልእኸ ገዛ ዓረብስኻ ምርካብ ኢልካ ኣለኻ ኣዝያ ካብታ ዝበለፀ ማለት እዩ ሃብታም ሰብኣይ እዩ ቁርባን ቢብካያ ትኸውን ድሓር ኩሉ መኒኑ በቃ ክኾነ ዝግብኦ ነፍሱ ስለዘይፈለጠ ዝነበረስ በቃ ዳርጋ ፈራሪኡ ገለመልታት ፈራሪ ዘናይ ጥልያን ዝኸበራ መካይን ዝበሃላ ማለት እዩ መፀዊዐን ከምኡ ንብለን ክሳብ ንሱ ደርብዩ ዳርጋ ናብ መነኮስ ገፁ ዝኸደ ሰብኣይ እዩ ምስ ኩሉ ሰልዱን ሃብቶምሲ ገዛ ርእሱ ስለዘይረኸበ ዘይጣዓሞ ናብ ገዛእ ነብሱ ምኻት ይጥዕሚ ምዃኑ ስለዝፈለጠ ዘበለ እዩ ስለዚ ካብ ጉይ ምውዓል ክሳድ መሓዝ ደምዝብሉ ቦታትና ስለዚ ኣነ ዝኸትክዎ ኸለላይ ትኺዱ ትኺልኩም ናብታ ፅብል ዝተኪዱ ዝብል ሰብኣይ እዩ ንተርጓሙ እውን ብጣዕሚ ኢና ነመስግኖ ክንዲዚ ዝኣክል ቁም ነገር ዘለዎ መፅሓፍ መቕራቡ ማለት እዩ ታንኪዩ ሕራይ ካልእ ደስ ዝብለካ ብድሕሪኡ ኸ ካልይቲ መፅሓፍ ኣላ እንትደኣ ኮይና ወይ ብዛዕባ እውን ዘይበልካዮ ኣሎ እንተኮይኑ ክትብሎ ትደሊ እንትደኣ ኮንካ ግርም ዝነንብቦ ዘለና ኣብ ፊንላንድ ዘለኹም ዋላ እውን ንሓጎስ ትፈልጥዎ ዳይረክትሊ ብፌስቡክ ትረኽብዎ ትኽእሉ ኢኹም ኣብ ሙሉእ ዓለም ከዓ ዮናታን ፖንክታሴ ኣለኩም ዮናታን.ነጥቢ.ኤስኢ ወይ ፖንክታሴ ኣብዚ ከባቢ ዘለኹም ናይ ሽወደን ናብ ባህላ ስለዝኾነ ይቲ ኤስኤ ወይ እውን ኣብ ሰማያት ከምኡ ውን ኩሉ ዝተፈላለዩ ማዓትዮም ማለት እዩ መፅሓፍቲ ገዚኢኹም ክተንብቡ ነተባብዕ ማለት እዩ ስነ ፅሑፍ ናይ ኤርትራ ሓፍ ይበል ኣብ ውሽጥና ክሓድር ኣለዎ ካብ ማንም ተላዒሉ ስነ ፅሑፍና ሓፍ ክብል ስለዘይክእል ምእታን ኣንበብቲ ዝያዳ ኣንቢብናን ተመሲጥናን ንፀሓፍቲ ክንምስጥ እንደገና ክፅሑፉ እንተደኣ ኮይኖም ምዕብል ዝበለ ክነንብብ ጥራሕ እዩ ዘለና ስለዚ ክሳብ ዘይንበብና ኣይንምሰጥና እንተዘይተመሲጥና ኣይንገዝእና እንተዘይገዚእና ንሰሙን ክፅሑፉ ይክእሉን እዮም ዋጋታት ክቡር ስለዝኾነ ማለት እዩ ታንኪዩ ናባኻ ክገድፈልካ እየ ሓጉሻ እዋለይ ኣቁታሓወይ ቀፂለ እዚ ጎይቶም ሳለ ዝበሃል ኣነ ኣዝ እየ ዘንቆ ካብቲ ናርእሲ ናቱ ከይወፃና ማለት እዩ ብድሕሪ እውን እዚኣ ኣቐድማ ኣቢልካ ቃልቅብ ከ ነርካ መስለኒ እዚኣ ንቐኒት ምውዳቕ ትብል መራቦ እዚኣ ሕጂ ከገርመካ ሎም ዓንቲ እንዳበኩዋ ከዓ ዓንተቦ ክስታይገርከ ኣብዚኣ ፍርቂ በፂሐ ኣለኹ እዚኣ እውን ብጣዕሚ ዘንቃ ውጥቀት መንጠር ባሻዓወት እዩ ሓ ኣብቲ ወዲቃሉ ዘለካ ከመይ ጌርካ ትትስእ ትኽክል ትብል እዚኣ እውን ብትርጉም ጎይቶም ሳለ ዝተደረሰት እያ ኣዝያ ሕውቲ መፅሓፍ እያ ናይ ወዳእ ክዋን ማለት ንክገልፃ ቅሩብ ስለዘይወዳእ ክዋስ ታሽም ትኾነኒ እያ ግን ኣብ ፍርቂ በፂሐ ኣለኹ ምስ ወዳእኹ ብዛዕባ እዚኣ ዝኾነ ንእሽ ርእቶ ክህግን ይደልየ ግርም ገና ወላ ኣብ ሰሙን ኣንበብትን ብዛዕባ ምንባብን እዚ ገዛ ክፉት እዩ ኩሉ ግዜ ክንዛረብ ኢና ኩላትኩም ብዘንበብክዎ ንኣሕዋተይ ንውፀተይ ክካፍል እየ እዛ ዓይነት ፀጋ ሂቡኒ ትብሉ እውን እዚ ኣጋጣሚ እዚ ዌልካም ኢና ንብለኩም ማለት እዩ ፅቡቅ ሕጂ እውን ምስ ጎይቶኦም ኢና ዘለና ኣይወፃናን ማለት እዩ ክልትኤን ባዕሉ ተርጊሙ እውን ጆንሲ ማክስዌል ንባዕሉ ጆንሲ ማክስዌል እውን ህልው እዩ ኣብ ዓለምና ካብቶም ኣዝዮም ንቑሓት መራሕቲ እዩ ማለት እዩ ዘይተኣደነ መፅሓፍቲ ዝፀሓፈ እዩ ማለት እዩ ኣዝዩ መዓድ ዝኾነ መፅሓፍቲ እዩ ዘለዎ ናይ ጆን ማክስዌል ጥራሕ ዘይተተርጎመ ሲ ንተርጎመት እኳ እዚኣ በፂሓትኒ ዘላ ዘይተተርጎመ ግን ኣርባዕተ ኣንቢበ ኣለኹ ብእንግሊሽ ናቱ ማለት እዩ ብጣዕሚ ንፉዕ ሰብኣ እዩ ናቱ ቲም እውን ኣለዎ እዩ ሕጂ ዘሎ እዩ ከዓ ህልው እዩ ክጥቀስ ዝግበ እዩ ከምዞም ዝሓለፉ ናይ ቀደም ናይ 19 ክፍለ ዘበን ናይ 18 ክፍለ ዘበን ናይ 20 ክፍለ ዘበን ገለ መላእ ኣይኮነን ማለት እዩ ናይ ዘበና መራሒ እዩ ብጣዕሚ ንፉዕ መራሒ እዩ ግርም ንቅድሚት ምውዳቅ ሕጂ እዚኣ እንታይ እያ ምውዳቅ ምውዳቅ ማለት ሲ ዕንቅፋታት ድዩ ወይስ ከምዚ ኢልካ ንቀድሚት ሩፍ ምባል እዩ እንታይ እዩ ዝብላ ዘሎ ቅሩብ ጅምብራ ቢልካ ኣለካ እንታይ ማለት እዩ ንቀድሚት ምውዳቅ ዋ ምውዳቅ ከ ንድሕሪት ውዳቅ ንድሕሪት ንቀድሚት ውዳቅ ሲ እንታይ መለስ ኣለዎ ምውዳቅ ምውዳቅ እንዲ እወ ሕጂ ሲ ምውዳቅ ሲ ኩሉ ግዜ እንታይ እዩ ቁብትሓወይ እንተ ወዲቃ ሲ ክትስእ ኣለካ
ودي كانت تسيئة أنا بعوت بسح أبسو ودك قال لقرس خطر فيه بالقان كتفتنا لك كساب بهوت زل خاسي كساب تهوت كازي حالة فسي كتخذنا كسا لك خد سعرا لك هاتب ذا مصحف إذ كان خطهب كان زي بالقان كما من أخطاء هذا المصحف سلزي ود أخواقن قرب نخل قلت أس قرب تاش مقصد غني نقدمك ود أمو شعو تناتا بقعات رئي نهزبي خط عوام كم تخل نشتو من أخطاء المحلال في دليل بتعم سبق سلزي عاك هاي خط سبق مالتي وتي مودق زسرحي وزقاقي تقاقي حاس مودق مالتي بستفل علي متراف نقوله عب تمرت نتغينو متراف نقوله عب سراح نتغينو قلنا نقا سلس تقاقي حاس زي معوات وي قلنا نقوله سلزي عب آت أتوسي آي تقولو يبلن نالو حوشا مالتي نسا كاب أحاف مبال مل... نغير ميت مودق تبهال كتساة مالتي من هالبات وان كال عقزي سالس عقزي خنودق نخلينا حف كانبل مالتي عب آي أزل لاد ماتا معبالة تبهال تحبو تبهال عب آي أزل لا مالتي قبرو بزحات سبات كم زخماي مالتيو اب حدا نجر بزح جزيز تجاقهم وي تسفاز قرصكم وي بجزاء نفسهم زحزنكم وانتهلو يهم عقدي منا عبتي استفلا لي ملأ اختن سردو حبقت بتعم صبغي مالتي قد محجي بعلهم نجزاء نفسهم زبدلكمو ام من باب ديو ام مسرح ديو اللون تخينو انا هيتك مني كم زي درباي الكم نبعلهم هتحد زبلكمو حدا يقولمو نتي زبالكمو ناس عم بقدفوه كابلو من ده حرز الله رئيهم نقدم يتوذقو مالتي عم بوه فلازي بتعمل سبقة زخانة مخري خا مخير كان بتعمل سبقة حوش حوي قرب كن كتسلينا أوكي كابوك أسئلة حجون زوال يعني قلت فين أنا خلنا نسلينا خلنا نسلينا انت يا تبلس كي غربة غربة يا مرحوطة تعود مرحوطة تعود يبلي ليها سلازي زي تعود سلازي زي تعود زي تعودكم مالتي بغلب يا خمس حفت نبب بزن بزن كأمالتي بزي فارمجي من وشدوة تبل اها وي قزا اخوان يس بزي اخوة مرحوطة تعود اقد داسي مسحف ازياء بتعامل خاطئ ازياء زنو كنزيا مصحف يا زنبكو يا زن كنزيا نغني موضوع تبن زنبكو مصحف يا عزيا برتعت مصحف يا السهرة يبغي توم يا هو كابتن عزيز زنبكو مصحف يا صبوك دحرون ناتو شوعات بهريات عوتات من اسيا زيا سالتني على امو مسقيت ام دا بكا تمرعيها يا اخا تمرعي انا قمت حوي نتحرم ملسك بلاك اليوم درسنا اي حجرنا انا امسكنا يسبو مني زقات عمالتي بتعمي اذا مسكنا بتعم هامت اللعب مغنياتو حانت مصحف دريشم كنت ايش تبقى يرا مالو تخكل يا حانت مصحف دريشم سي نزي اسلست سبات كوينم حبيره من تدريشم لعلي ثلاثة شح إذا مصحف زي خمسة حاجز سبات خمسة حاجزات أنا فلتي تخكل يا سلازي أنا بتعم إذا مسكنهم إذا من حجرنا مصحفتي أزي إذا مسكنهم بفلاي كأزي يقويتهم سهل زبهان أزي برتق ناي ترقامي بقعد زل وسبي أزي خمس جنود اللي بتعم سبق بس عقد عمي رابع عيتي مالتي فرمات جاي من رصيد واتبل يلا نبزم ساي رابعيت مسحافي نابس إحنا زلنا ناي قويت أم سهلة مالاتي مون أب عالم استسحفو ترقيمو عالمنا ون كالقوت تسقاتات ناي هقرنا تراح زي كونس ناي كالقوت تسقاتات ونكنس تما قرز ببرزو اللعو تسحافي سلزغني بالتعامي إنا نمسقنكا ناي قويت أم سهلة كتسالي سراحات كاخت كتسل نتبابع مالاتي متان نحنا خنكسب نتم تكفافل زلهم على كفافلتون تعمين أنا مسجن مالتي قرم بق حراي انتهي يسكب زعب هذا الشو عدت بهريات عوتات من سيات مالتي تاي بهري غير ديو وي بهري تاي تكمس قرب قرب اتوي اللي انا قليو
ወይ ካልእ እውን ኣዝዩ ደስ ዝብለካ እቱ ኢልካ ክትዕልሎ ትኽእል መፅሓፍ ተሎ ግድን ዘይኮነ ማለት እዩ። ቁሩብ ግን እንታይ እዩ ዝሕግዝ? ሸውዓተ ባህርያት ዕውታት መንእሰያት ዳርጋ እዛ መፅሓፍ እዚኣ ካብ ዘንብባ ነዊሕ ገይረ ኣለኹ። ኣብ ዝመፅእ ካልኣ ግዜ ኣንቢበ ቁርብ ንክገልፃ ክፍት ንበር ኣብዚ ሕጅስ ኣይደሎ ወትሓወይ ቁርብ ሕልፍ ተበልያ ፅቡቅ እዩ። ምክንያቱ ኣይደጎምኳን እዛ መፅሓፍ እዚኣ በቃ ድገማ እያ ክደግማ ሞ ኣብ ዝመፅእ ምዛ ንቅኝት ምውዳቅ ትብል እናናተን ክስታይ ክህብ ማለት እዩ ዝበቕዓተ እናተን ደረጃ ማለት እዩ። እንድሕሪኡ እዚኣ ሕሰብ እሞ ክትህብትም ብናፖሊዮን ሂል ተደርሰት ተርጓሚ ከዓ ሚካኤል ኣዳም ማለት እዩ። ይስተ እዚኣ ደርጋ ካብ ኩለን እቲያ ዝበለፀት መፅሓፍ እንተበልኳ ምግናን ኣይኮነን እያ በራቦ ብጣዕሚ ፅብቕቲ መፅሓፍ እያ እያ ሕሰብ እሞ ክትህብትም ማለት ሎሚ እንተሓሲብካ ጥራኻ ክትህብትም ትኽእል እያ ነገራት ኣብ ሓሳብ እዮም ዝውድኡ ኣብ ሓሳብ ብሓሳብ ጅምሩ ኣብ ሓሳብ ከዓ ውድኡ ማለት እዩ እንተሓሲብካ ካ ክትዕወት ትኽእል እምበር ኣነ ሰሪሐ ከ ዕወት ወይ ሰሪሐ ክትህብትም እየ እትብርቲ ኮንካ ግን ካብ ክውንነት ዝረሓቀ እዩ እዚ እንተሓሲብካ በቃ እጥራይ ክሓልፈካ ዝኽእል ምስ እውን ምስላ ቦታትን ኣሎ ኣጥቂቕካ ዝመረትካዮን ዝመተርካዮን ሓሲብካ ዝገበርካዮን እቲ ነይ ሓንቕ እቲ ከዓ ነይ ዕንቂ ፍብሉ ስለዚ ኣቦታትና እውን ኣገዳሲ ምዃኑ ዝበልሑሉ እዩ ብጣዕሚ ኣገዳሲ ማለት ስለዚ ክተንብብዋ ንላቦ እቶም መንእሰያት ማለት እዩ ሚካኤል ኣዳም መፅሓፍ እታ ዝበለፅ መፅሓፍ ዝበልካያ ቀርባ ዝበልካ ንቀዳማይ ነዚኣ ይቀሪብ እያ ነዚኣ ክቀሪብ ከያ ነዚኣ ቀሪብ እያ ሕራይ እስከ ብዛዕባኣ ቁሩብ እንታይ እያ ሓጊዛትካ ስከበል ዕልል ኣብለልና በቃ ብከመይ እያ ዝበለፀት ኮይና ረኪብካያ ዝበለፀት ኮይና ዝረኽብካ ሎሚ ሓሲብካ ሰሪሕካ ዘይኮነ ሲ ሓሲብካ እዩ ዝሓልፍ ሎሚ ከመይ እያ ታፍ እዛ መፅሓፍ እዚኣ ሰሪሕካ ክሓልፈልካ እ ይፅገም እዩ ኣብዚ ሎሚ ግዜ ማለት እዩ ሓሲብካ ንኣትግን ንገማለ ናይ ጠቐመን ስራሕ ስለዚ ሓሲብካ ከምዝብፃሕ ናብ ዘለካይ ዓወት ሓሲብካ ክትበፅሖ ከም ትኽእል እያ ተእንፍዛ መፅሓፍ እዚኣ ብጣዕሚ ዝዋ ኣዝየ ዘነቐ መፅሓፍ እያ ካብቲ ኣርእስታ ጥራሕሲ እኽእል እዩ እቲ ናይ ውሽጢ ነገር ገዲፍካ ማለት እዩ እንተ ሓሲብና ኢና ክንህብትም ንኽእል እንተ ፈሊጥና ወይ ተንቢብና ኢና ክንህብትም ንኽእል እምበር ሰሪሐ ክህብትም እየ ዝብል ማለት ኣፀጋሚ እዩ ሎሚ እንተ ሓሲብካ እንተፈሊጥካ እንተነቃይሕካ ግን ናይ ግድና ካብ ዓወት ክትበፅሕ ስለዚ ሓሳብ እቲ ንቕሓት ወሳኒ እያ ትኽክል ንኣብነት ሓሳባት ነገራት እዮም ኢሉ እዩ ዝጅምራ ማለት እዩ ሓሳባት ሳ ሓሳባት ጥራሕዮም ኣብ ኩነት ዘይመፁ እዮም ዝብል ኣረኣያ ከም ዘሎ ብኡ ተዘኒብና ንከይድ ከም ዘለና ኩነታትና ርዲ እዩ ማለት እዩ ስለዚ ካብዚ ክንወፅእ ስለዚ ንክንሓስብ ማለት እዩ ክንህብትም ሲ ብዝተፈላለየ ሃብቲ ክንህብትም ክንሓስብ ክንክእል ኣለና እቶም ድሮ ሃብታማት ኢና ትብሉ ዘለኹም ከዓ ካልእ ሃብቲ የድልየኩም እዩ ናይ ሰላም ሃብቲ ናይ ፍቅሪ ሃብቲ ናይ ርሓት ሃብቲ መንፈሳዊ ሃብቲ ስለዘድልየኩም ኣብኡ ሓሳብ የድልየኩም እዩ ንኩሉ ትሕግዝ እያ ማለት እዩ ክሳብ 100 ሚልዮን ቅዳሓት ዝተሸጠት ብልፅ መፅሓፍ እያ ብጣዕሚ ፅብቕቲ ኣዝያ ፅብቕቲ ሓዊሻ ሕጂ ኣብ መንእሰያት ዕርክትካ ገለ መለብ ዝትነብረሉ ዘለካ ዓዲ ክህሉ ናይ ግድን እዩ እያ ቀደም ዝነበርካዮ ከመይ ትነብር ነርካ ናይ ባእሲ ገለ ከዓ ተዛሪብካ ኣለካ ማለት እዩ ቁርብ ዕሊልካና ኣለካ እቲ ባእሲ ከዓ ወላ ኣብ ደገ ከድና እውን ኣይተረፈን ብፍላይ ገለ እንዳባራት መርዓ ገለ እንድሕር ኮንካስ ኣሎ እዩ ማለት እዩ ብጣዕሚ ሕጂ ቁርብ ሰትዮም ገለ ወይ ድማ ገለ ማተሲ ድፍእ ዘብሉካ ናብኡ ዝደፋፍኡካ ገለ ኣለው ዶ እንታይ ከትገብር ሕጂ ቀደም ትገብሮን ሕጂን እንታይ ትገብር ማለት እዩ ኣብኡ ናብ ሓቂ ድዩ በቃሲ
تاي خا تقبر اي تحرق انتها ويش حريق اهلها خا تسمم حريق اخوان لخي تسمم انا سمعتي كواتا صاري فلي ابزلوم مالتي ابزي اسبت فقيحة سبت هاري مكاسي تادي حيرات مسعى كاسي فلت نقريا تخاب اليوم يمكا اسرها نزي نابزي نخيت بس حقن بزح عقلي بزح تصورنا اللي كاي سلازي ابزلومي ببعسي زوخان اذا فتح النكار يلن كما يقرقا اقاتي مكا هم يقرقا تتصمم ولا انت هارم اقاسل قاتك يتغلي ابزل انداز عرفنا تحق بعال هارم القاي بالله يا انداز عرفنا اتمنى نخيت ان تقوم تحوي ازي اللوبوناي ويكل التموت تبدا نحصل اح كم زني راسي هالشيء كل جزية زي زبلكا يا ذكرى وين حبس انا اعطاهم زني راس لما ابزي بوزي خذ الفرق لما قلت بريعه هذا حدا اللي سمعته وتقول له جزية قن عقلي حتى كاي و تسوي بتعامي تو حتى كاي عقلي حتى كاي بزي ندافع عن خاطر ملكا خاطر انت دعمه لبونا مالتي مغنيات صباح سلسة دليا نايفرسف كتكون سلسة دلي سلسة خالكاي خا حق حش مخال الناس عن ومبر دلي ويم عم مونغو قنت مكتو سعر مالتي مخال سعنو سلسة تم كتب باسو زيت دليو قنكا كنت في لكم احرق مسبب لكم سبات تباسو عم بوبو كتكو الوا يخم مالتي مخال عقل مكبر سلسة مهرك كام مالتي كتحسب استفالة لي انقل نايات تحساس باس سلسة نقرك كام مالتي بحريات كاغلة سلزنة قرمة لتي سلزي بتعمي تساقاز اللوو مساحفتي بس بالعلالغة تعمل زلغة حاقشا يربيش غادة غام مونغو أتاتاك تقبرا لغان عنده غربا يتواتسن غا لوموكو عربي وي كدامي وي دمانتاي تي غا سئل كاغلة غالة يلوم سو غرب تنسلو غالة يقات مكادو وي ون ماسي سلزن باب كاغلة مالتي وي ون دسالة أخايوم عينت غالة يمسلم دو نالبات قلب أفتزري حاضر له مالتي يا بزحات كمزي انتاي واتي مجمر يا انا بحالة عوت اخت بقس خلها بزيح انكفت له بسم مالتي بسم مسعكا نوع تداخل ولا ما انا قلت بغنا قولي خمات بزيح نقري مسعكا حجي كاو حانت هاي نيش انا قلت بغا بلي نقرأكا يصير ولا حجي أبز حالة في إنه سمر كتسمر كمان تسأل لي يبين مسحاف حزن إن داخل فيز وعند قلب لغة يما حجي أنا مسوس حسابات اللي لا سلام زلني مسوس سلام مسوس حسابات سلام تصل زلني إتي زربات تزاور مسحاي نزيع أنت اللي كا قرب كتسمر مالك عقلة اللي كا تهكل يا عقلة حتى كايدي الحمد لله أنا عايز أقول إنه خليهم أنا ماني نفسي أنا تريز فلتح. تلازي كلا عطات فويسي مسمز حفت مس مزراب جميرو جلز تفعل كلو وان ويد ما ون على إيه مالتي تعم سبو عزيز دس زبل مالتي تلازي كلاتكم من ألبات فتيهم وبفقرو مساهم كهون أبزو قدن خم كهون حقوس دليهم جنكا مسمت حف الشاريو زعبيكم تسألي لي كونن بلي حيئي مالاتي تسأليكم وناي كونن انتاي دا كعوات دلي مالاتي كم بيف كاس لزي تعواتان زي عالم كتنا براخت كل مون أبزل لنا بفلي أبزل لنا كبابي كم بيف كا خطعوات لزي تخل سلازي ناتكم سلات هاي كونن وي تسألي لو ناي كونن اكواد آخم تو حاقوز قبرو زي اللوخ تقبرو اي زي تبابعكم مالاتي Thank you. How is ya? Gale urup zis ala khayem kullo do tsalu zebel khayem kas kazi a urup ambeba gale ilom ba zis tay malati way urup digamen ba way gale way urup ku goz zis jomor khay allo do. Ya allo. Azi kaba bi kaman ala hada subuh salam talana mustawadi. سلسة مصحف أربعة مصحف هتنجي كان بيقول له خباي بزح نقدر كمستعمون هون اللي بيزيد نقدرني بتعامل هذا مثلا حق زربا أنا حجوا إنه خبو كان بيبخ مثل كا نزل النسب أنا مصحف كذي في الاثنين إذا مصحف زي أنت كان بيقول توصي وان تبلا سوا أنا هلا جزء مصحف كبير زي أخو بيا هلا جزء ما بس
سلازي حانت مزحف يبيع أبالاسي اللي كان سب زحتاش مش ببري بكان تفلت إذا بقى جنسو تهكل بحماق يخون ولا بتطبق كت مزحف كت أبالاسي ويزخون ماي كده فعلا سلازي خون مزحف أبالاسي اللي كان زخون تاش مش ببري بكان إن ده أنا خلاك إذا ما كتبوا لك أنا خو ما يزيد معناته إنه تفلت إذا بلا كاسي لما تاي بلا ساعات مرسلي وين لما تاي كنت ببري على أمريكا خسيت ببري بكان كل سنة من السنة كماي أمبيبو كماي خنقح كماي كفلت وين هبتنا عي ذل خود رجاء نخبط صح بزح نجار إذا اللي هم من السنة فلاي مالت من السنة كل نجار كبر برزخل من السنة حجر كسدرا خل ورز خل من السنة حجر كغير زخل تهكل من السنة جو برا نجار يلا هم من السنة كل إزي بباسي سب هاريم كتفاجئ خا قال ما لقوا إزي ما في مزايكين أي كبر نيها بوز ما فتح يلا منهم تعمل مالت عشان نتريح بوز خزي نير قالوا ها عدم توقع القدر بخير نير اللي ايه تما هير اللي ايه قن بزح مالسي عبتي قزيتي يلخون يا خبز خل ملكع لمين اتلاقي قدم الحاجة وسن نفسي كوالا دراح الله عبزي مبسحي تبقى كسابزي مبسحي بتعامي نعمل لخزة مزقنا رغوية حاوي بزيادة انه مالسي كأزي اللو مسات اللو مشهد مسيح نيازل لنا وداي عبتي زلع على اللي قرب كنبسح انه ويبها مالسي كميقر نايمون باب لمدي يتري يزي بلا رسي وامسينا بزي خا خلو قزي خنطاق اقمو بنشتين نقر خانا عمنا قرب بسح تخكل باب بنشتا مالتي لو من اشتا تصبح الاشتا خوب انده بلكي عبتي زلع على اللي قرب بسح مالتي ما بحكي ازن ام بيبين زلوخ مصحفتي ابتناتي فيسبوك لو شير ديلا لخو مجمري بزن ناي قلتهم سهلة زبالين بعد الجزائر سخن فلات بعد شو عت بهارات وهذا مأسيات بوه خجيم رأله وصل مسحب تمرس على كعب نعم يجرشة نعم يجرشة حسيت تي أقعد أسمع حق حق زكاة زخل ويتعب يكاة زخل كان كحكاة زخل وين ما قدي عود كخفت الكاة زخل مسحب تي مريس قاخ تنبب صبغنا قري ما جمع قبل الجزائر سخن فلات على كعب كان بعد زيا حجيا بز أصنع قدمه بيلا مسحب خد جمر مجمر يا غزين نفس خاخة الله عليه ايوه غزا عرسهم فلطو زي اي خبل الناس اني حي مالتي حق حاج غزا انا نفس خام فلط بزي اطرحون اي تاكل يا غن كتبك سوكم يا نابي غزا تخيد قال لي كتبك سوكم يا مالتي مخرن تحيتكم كا استفال عليه مصحفتي بملاتهم مصحفتن نزنبوبن وي نكفافلتن ون كنو كسلكم من خلنا مالتي سلازي كاب غزا انا نفس خام فلط نلعلي يلن كدغما اي نفات أريخة مفلات ون مالتي مع الخان تدافلي كا مالتي ومع لوز أخبري نهزق أخبري سلاز أخونا مالتي سبق أقات عم استخدات لكم سماعتنا لومي بمقنيات أزم تجأوي يم تعصيرهم زلو صحافتنا مالتي أركاناتنا مالتي بخالق ملكع مالتي سنة صحف عم بيبو أمن سيات حديرو سلاز نصم أكالوم دامبر زدلي ونجر رأيهم أي تأسرن إلنا كلا عينت كالسي ويدمان مسكرون لهم أو ينزل لنا بنفسنا حذيرو نبلا لنا مالتي كلا عينت بعل إنا نبعزل لنا سلازي نزخري كابزي أبز أقاي تغشوهم دلو أقاي محر مالتي مالباتهم تلو كاتخون نتوم نزخري شوية سنت ببنياتات بوحدات كلا تبل ونحنون بعقمنا مالتي نسنت ببهاقرنا بفلاي أما حيور نزركوبو نسخاتكم سقاهم دعمبر نسخاتكم هاي تأثركم من إلنا تبقسنا لنا بفلتت مالاتيو تبقسنا لنا سرعة القدف أسيركم زلو بفلتت هاي كمان بعكالي مالاتي بمحيريو بفلتت هاي تأثركم من تأثيركم تتخونوا نحنا ون عايم سمعنا أنا فلتو مني نعم الناس بعكالي فلتو مني سلازي عايم فلتنا يمن حاقس حوي لازي أقات عمي كاني صحف كاني فري برس بفلايد مان سمز كورلو مسكرم نانا عبي ترقم زر لوو كاب حدش عامد جميركا برتاو قاس جميركا معز او مئسار جميركا غلو استفالا ليح وز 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 زبالا يزر لوو بلازي او اتكر عبيلنا بحاق من اينا مزارب زر لنا سلازي داقيبنا كنكتسل لنا خنكاتل تخاتل لنا والتي قرم نتي نأخذ مصحف كم بستوكس كان أخذ راح زي كنا نقول مرة إذا مسجنا حقوش حوي مصحف دليل مبالو أمون صحة مهابك نقول نمسجنا إنام على تي ما يصير لزحتته ما يقبل لزحتته صبغنا جرس لزحتته كلون كحتى ك نصها نخلقكم أخو خون يتابع عمالتي الذي نامش الرشاعر كنت بهمو نامس حفت عرك النت كتجبرو
إيه زتابعكم كم عم حوخهم مالتي thank you قلت لينا أو قال لي خابت ما عاد سوسة سلزغني أبيت كازو اللغة أحد قال أربعة سلزغني قالت أقدس زبل كايم حفاب بيلكا ويتزاري بكاون مخرم زمن سيات مالتي أوكي سبق أبي تحاول بتعمل ده زبلي قال كان ببون زلو مسحفتي زي تفتاون تسمعن تفتاون تسمعن دنكي انا اقول لهم واي لك بعال زنبن بيفكم خم انا حري لزلخو بفقر خانه زتات ندم بفكا يا خالتي ها تفتاو تخدكونو حراي كتب بهالو مالتي ها تسمعتي تخدكونو سكن نهلكم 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 مادي ها قرم زياون كابتن عزيز فتوى مصحف يا تسمع انت فتاون خدكون قال لها في اللي هبز جزيزي وكليل ايقونن بذا تسمعت بالجمرال كاوي تحاول حراي تسمعي ابزي قدمها بلا تقصها بالكانير ابزي كتش عن عصرت شوعتنا عصرت شمان تنسي مس مزح حسبات كنز بالكها ليلى نيرني سب فوتنيري ولا حد سب فوتي سب خبري سب فكري قن أبتي مسم متاع لتي عرفتي زبلا مسبات كعمل لكم لخو بزح ناي كمزي أبايس زي تقدسنا زي مهلاو وينتي زي ما قوسكو حسب زربا مالاتيو بزح تسمع أنا تي ركباين بركون حجي كاون تحار انتايك او شيء زخونا نقر كفت اللي جميرو زخونا نقر او شيء قدرين لخم زلو زخونا سمعت فتر لي او شيء مالاتي انا سي سلام انتاي تزاري بس سمع النسب يركب زي كومو تات عانت اتحساس بحسن يرلو مالاتي حجي بزح تسمع عانت وي تزاري بي بزح نخم السلاسي بزح صاي زي يقول السلاسي سبات نيرو حجي زغط حساسي بكا أنت حساسي بتعمي شعور أنت هيك بالجميرة ما صحفتي أمبيبل تغير كم زخل كابوم زمان قصب كم زخون ليلة ما صحف بجوب أمبيبل كل تغير كم زخل أما صحفتي أتو كريم مالتي نعم قديفة أما صحفتي مزبل كا أما صحفتي أتو كريم حجي كن اتيومنا عاي ابتو قزيتيو زنوس بنو زنوبر سبات لما خباي كتو كومو كمزغول قريم مالتي تعود خباي زغول نقر كمزدلي مالتي تعود زيادة ترى خباها تصبق ناي مسممع بايتا فترة مالتي سوام كسامع همزغول بقوبو نتو زحاتتو لي بردي ماليسا نتو وين زحاتتو ني نتو زحاتتو من بقوبو خمارسو لي خيلة مالتي لومي اسك اب املسك نبل تسمعي اناي ولا زمصاني نبوز حساب زموصاي تايم زي سمعني زي تسمعني زي سمعني قال لي بهالي مالتي طعم صبغتي ارستها العلكه زلهان رحرقت تهدي ام قلملت بالخا وين تهدي قلت بالخا مالتي حق حش اسك حجمل سلك حذكره الله حسي زي مسمعم وتم قال لي استزربك يا وي استزربك يا مالتي نسوم ديم كسمع زي دلي ولاون ايكا الكالون ايكا الكالون نيركا خمس حجز لخايو ايكون كان نيركا ايتا غاغين دوس صغيلهم يم بقى خمس حجز لخايو بقى خصم زي دلي يم نيرم تايتي بلا بزيا اتو قلت له تامن نيرو ابا ايتو قلت له تامن نير مثلنا انا خمس زبل يا ابا نير بلك او يتحوي بقى انا خمس تري غرز زخونا او ايش تسو قلت له النجر كم زلو فليطه مالتي بزحات الرخبة قلنا أبتي أبزك كم زلنا ممسع زبوني كاتي حتى زبون أنا غني خلاص أزر كمير هنا عايزك عوتنا هيك على ما رست راح صيرنا بكسرة في نمارات تخكر طب زخان نقدر نعي أنا كم معرس هبيك فلت كخل كم زلني أما صحفتي أتوكيرة ما رتي نتم سوات نسقام قديفة نبي ما نما صحفتي أتوكيرة لما أملا خم مسكن صبغ على لهم تفتاون تسمعك خونك بقى عملت ما مش رشة
هاي مجرش هاي من أخوان أنا هاي منوني 4 ساعات 5 ساعات 6 ساعات كنعلل نخلنا مالتي أتها مفتح عبيت كام مالتي نوش تخان تسميع خايو إخان نخال أطون تسمع أخذ كون تخيل مالتي سلازي وش تخان مسمع مالت نخال أطون بغت تتا مسمع مالتي بخال أزر أربا أتقدم زقبر كاي حجب أفنت بقلوس أنت كتقول سنيحة تقدم زقبر كاي وش تخان حانت زي بل خلو ناب كالق مخاد مالت من البعض ناي كال ناي عمز تخون خقلو ناي حسو تخون خقلو ويد ما ناي عوتات ون نات كذا يكون اس ناي كال هات عوت سلز اي تحقو سنها ناي كال اجندا سلز غبر كام مالتو وش تها سمع خات قدم كل هاجن ناتو مالوم نات كال لكا كلتي هلو كوينو زعبي دمص يفطر مالتو طعمي مسرت ناي معباله يا مالتو كابز غير مكا طب تبل نيركا اكل كاي طب زبل نيرنبر از حجت خدي تطب مبال مالتو مهنياتو أكال كات راح يزخيد نيرو قدم كم أبن نسل زمس أهاي حجن تخيد كاغن ولا حسابات كاي زخيد إتا أكال راح يكون نسلزي عوتات يمزخون ولا نتم نسخات خودون أبن نتسوي عمهات خودهم تسوي عكاية مزمس أخاق لهم مالتي كل انتناوي حاقوسينا وزخيد مالتي سلزي أدزيا منش مسرت نايم عبالي خا تبلازل لها كلاتكم من سيات نزا قداي زي مالتي كتب الحلا صدقتيا ما بقسون علتكم تفتوا تسمعن كتكون مالتي حنت تفتوا تس تغنو وندي تمساشتكم تغنو يوم تسمع تغتكونو قل تسمع كلكم خل اللو مالتي نلبسهم ملسي لكم تسني لكم كم حاجوس قم نجر كتمال الحلا فري كتمال الحلا أوشتهم زر لفت أرزهابكم مرميركم على ليهم زعبيني talented way mawhubat aynay ilkum haf kutulubu ina nilabo nku ad han mas ahallom dagime ez masgnaka hawisha ta'ab chibu okay thank you haray nagatsil bal kale kha ma'at ma'at mkhri zelal ma'anti eh wala bezeh ta'ash mi zelna lihrawun ziyanay bob bob doctor Broctor di Gerizel. Aha. Ya mana Abraham itu? Sekarang apa guys Agbara? Ya, Broctor, ya. Bob Broctor. Just, asar tahlit Memrih awat. Ya. Ya belain, ya zanni awat gala balas inta ya awat gedi fatni. Ya belain, pau. Gir kalli Allah khalit tabziro. Min Allah. من الوقت زي بالكانت اللي نبزيد حر معرة معرة نوتس نخون دانيا فرد النخون قن كلتة عصيف قال لي الله مالتي عصر تغلت ممرحي عوت مالتي شو عاد تون رينا رينا بقلي أم الجخاب زي حوال لنا عصر تغلت خالق مالتي بحريات قل زول بتعم سبق انتاي زي بالحجي نخط عوسي زن عصر تغلت تحرد اغير كاست عوت ويد ما ممرحي تاتيان مالتي برينسيبلس زيان عبزي ازلوا عصرت هالت ممرحات عود انت تخذت الكين علامة هات وقع هاتل تخكر علامة هات وقع ازي حيال زخونة تمرتي جلوازة مصحف ازي حيالة بحفش اقول لنا اخون ريو خلنا بخبركم تخطات سماعتنا مالاتيو ندلي علامة ندلي رأي على الناي عدنا اخن نبر لملم كوان لنا على الناي مالاتيو قن مخذيو ناقو تفي إنا الله سلازي ناوز وصدنا عقباب مالتي عسر تغلته ممرحي عوت بلالو كلنا كمزلنا تنبيبنا اتمرس تمليسو مالتي اي كنكسسننا مالتي كمزي قبرو ومكسقاس زي محبرزي قلز حلافزي قلي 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 لا اي كنكسسننا كلنا صراحة حلفتن مرحتن كنكوننا مالتي سلزي كابتي مفتحتات ناي هوت نعلم ناوز تكم خاتنا قرن نازلها طعمي بق لذي نسا يبلين دقيم كحفتة بالكيات صبغي ونكري إيوام إتان أقرباء بالكيات أبنى أقر كحفتة بالكيات مالتي عسر تغلطة ممرحيتات عوات كتعوات لوز دلخوم نقرات إذن عسر تغلطة أمبيبكم كحقزكم سلزغل ويون باطتا كتبات حوات سلتغلو من باب أي تحمقو مالتي أب سمايات أب يوناتان بونكتاسي أبون كلو أب استفال علي خطر خبوه يخم بحفش أب استغاي سلزغل لي يوناتان بونكتاسي زبزر لخم على تيسو بق حرأي حبيشا داسة تخا ما يوه ما إن داسة تخا يرقان يتم سماعة سماعات ما إنا نستيوم زلنا ما يتعنى كتسي لخي كتسي لخي
سنه لكونا غزار صغا مفلات دمر برهان هات جبريل درستها مرحبا خالي مرحبا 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 في مسكر زبل يست سنه لبونا غزار صغا مفلات يا با فريحك كوصني حجها دعوا وعكيت بلني زين عندنا ما قد دعوت إيه حجي زي معوتي يبرهل لي الله كم بني زين ما قد دعوت بلو خاتم لنزل لها مالتي ها بس احنا yeah. يتعودكم زين لخانا يا حالي نقرا يا عوي زي تكر ابزي عوتات كبس حكا زخل كبس بقيس كيز اللخا بقيس كيز اللخا ما سرسي ما قرر كان عوت كتمسح خمزة لك ما بزيح دي قزي مسح فتيناتي اب عوتات ويكا بقزة رسخا أكون لتكوير أمر أبزي ناي نبولة فقراوي ويكا أبزي ناي بوليتيكا قدام نبزح هاي تعطى لنا صبق ريوال لهم سنة قزة رأسها مالتي مستياتا ناعيات رأس الله مالتي ناخو ريو ناخاتكم كتمسلو مالتي لذي أبزون بملوء مرحان حبت ميكايل ستس أحفت قالتنا مالتي قزة نبسهم نايم سولي بلنان ملو برهان نعانا نخن مسل ننبعلا نخن مسل زي حقو زنازل لو دنك زخونو صحفتي يوم صبغتي هراي أزياء بزيطة عمي أزياء مصحفك مصحف يا أزياء طيب طيب ده تزب القرب مساتي تزقبران طيب أنت زنا أخا ممسال بغطع معتي أبا حدا يلا طريحنا أبا حدا يعني أبا عزلنا ويد حوي أنا سخون زي سخون أب كم زي حجيني أخونو زلنا وسينا نحن زحق زلنا نهزبنا خون شرك نقرأ حق زوم كم زخيل بود ما خلنا أبا حدا خنا عبي عبينا دم كل زي حبرة وسرح بس هي حقات قبرة نسرح يا عوز أتحكى تخكل ناي حبر رايت قبر ناي ولك رأي ما يهلوكا ناي ولك علاماتات ما يهلوكا كل هنا ناي ولكنا ندهرت عم ندهر لنا شعو عويز بلي عبي حقراوي عداو قل خون كاني حبر أو رأينا غمت أمو سلازي قلت فينا نبصحو صبو الله مدرنا ناي دومي زنببي عمببي عمانتي زنببي أنا ما لسي جينا ايفونات كون يا قبل زخل كل جزء ايفونات انكتب لك هذه وات خد فلت خنقا مالتي ابزيا مصحف نايا خليلو انت عم بمسلكه ولا بعلو مالتي معري فلتت كحافز بلسي دنقر النخا صفح بلا خليلو تخالي ماس شعو زياده معرزنا قحخص زيت فلت معتكم زلو مليس كاتري انت قلت بالمالتي لك عم زات بلا زل لا اسفك تغيرك ها فلا اسفك تغير كلام عندي و اجي بزح قزي خمس عرو لينا زل بقى انا طوبي حوي نهومي على ما نازل لما عندك خايف اني نازل انا مدن مالتي يا كل الناس بقى احنا نبقى نزل لنا مصحف مصحف ما عرف عندي حجاز مخانو ما عرف عندي طعام مخانسي بقى كنحزل لنا خنجز لنا ابزي اسنا زي اسي حسرت حمشيره عشر بشيء حوي حوي أبقالت أفعل جنزب أبتي زلع على نجار كبت حكا زيكل كحق زكا زيكل أنا ورحوي مثلا كاب تسفيت مصحف كي جزء أقول له زحلفة ورحي بني بدون تأمر أبزا ورحش وعتا ورحش ما تترح زي جزء أقول تسجي ما يتعامل جلمبر قدر يزق جزء خاب تسفيت مصحفتي سدا دلخ نبلينا ازا ورحش عتن ورحش منتن تصقيم لو قدف سدا دلخ نبلينا ني يوناتان فنتاسه وا يسدل لك غير ما انا تسفيت بس قاطع مي امسكين حصك بك اللي انت تسفيت باولس بلكع سبيرني نعي تخكم زي بالجيرني عزيز خطوه عزيز خبره حويو بتعمي ان شاء الله اذا نو انا تسفيت وقوصا اي كل يوناتو لما نسيات كفلت خنا حخ بس لو ازي دقف زبر سري صبو أنا ولا بس كم يجينا نزيه أخذ درس وأنا بس حافظ كم يعمل توزنا نعنا أقول كنا نبغى خدي توزنا أنا بس حافظ ثالث سيد وده حافظ مسح هكا أي دك سير لا يصير مزح تبي زي أنا حافظ دك سير دك سير بزي مزح بقى يعني بيجي ما لازم تنبي به حنقولي حبي زهون حجة خايم بكون تبغي رأسي حامل لك خمس وشجارة سوتي والفسام قوي عايز وفسام قبلك كم بكون مسح كم سلفه عليك إني إيكو
ድንቂ ኣብዚ ዝረእይዎ ዝምህረና ዘሎ ሓቂ ሳይንሳዊ ሓቂ ማለት እዩ ሓጎስ ዝምህረና ዘሎ ዝኾነ ነገር ደጋጊምካ እንትደኣ ጌርካዮ ማለት እዩ ብፍላይ ድማ ን21 መዓልቲ ማለት እዩ እንተደኣ ጌርካዮ ናይ ወልፊ ምልክት የርእየካ እዩ ቁርብ ትውለፍ ከምዚ ሽጋራ ትውለፍ መስተ ትውለፍ ጓይላ ትውለፍ ምሽርማጥ ትውለፍ ምሕሳው ትውለፍ ፅቡቅ ወልፊ ማለት እዩ ፅቡቅ ወልፊ ትውለፍ ዳሓር ደስ ኢሉ ኳሲ ተወሊፍካ ክትገብሮ ማለት እዩ ኣቤት ኣቤት ከምዚ ህወት ዓይነት ተወሊፍካ ናብዚ ዓይነት ምውላፍ ክትከይድ እዚ ከዓ ድንቂ ይበሃል ማለት እዩ ምናልባት እዚ ሰለስተ ወርሒ እንተቀፂልካዮ ከዓኒ ባህርካ እውን ይኸውን ማለት እዩ ፈፂምካ ንክትነብር ብዘይምንባብሲ ይሽግረካ ማለት እዩ ከምዚ ኣርኮሊዛቶ ዝበሃል ልዕሊ ሰለስተ ወርሒ ገለ ስለዝሰተዮ ድሓር ቀጥቀጥቀጥቀጥ ዝብል ሓጎስ ከዓ ኣርኮሊዛቶ ናይ ንባብ ኮይነልኩም ኣሎ ፈትኹም ፀሊኡኹም መፅሓፍ እንተቋሪፆም እዞም ሰባት ክፅለል ማለት እዩ እዚኣ ድንቂ እያ ብጣዕሚ ፅቡቅ መፅሓፍ ሲ ኣይለኖ መፅሓፍ ኣዝዩ ሓጋዚ ነገር እዩ ብፍላይ ከዓ ኣብዚ ሎሚ ግዜ ሰብ ህዝብና ፍልጠት ስለ ዝወሓደ ኢነ ንባዕሉ ዝባላዕ ዘሎ ካልኣ ኣይኮነን ትክክል ብጣዕሚ ፍልጠት ወሓደ ኣለና ንሓደ ሓብካ ዝተሪኢካ ሲ እንታይ ወዲ ገለ እንታይ ወዲ ከምዚ ክገብረካ ገብ እቲ ፍልጠት ተዘይሉ ከዓ እቲዮም ኣብ ቀረባ ኣብ ከባቢካ ትረክቦም ፀርፊ እዮም ወይከዓ ዘለኩላዮም ስለዚ ነዚ ኩሉ ነገር ገዲፍና ኩሉ ሰብ ኣብ መፅሓፍቲ ክሳተፍ ይደሊ ኣነ ተዓወት ተዓወት ሪኢኹም ከየንበብና ንረክቦም ሕርቅ ንብል ወይ ቁጣዕ ክንብል ከለና እምኒ በትሪ ፀርፊ እዮም ስለዚ እንተንቢብና ከዓ ካልእ መህረም ኣሎ ካልእ መምዓድ ኣሎ ዘይሃሲ ማለት እዩ ከምዚ ሓጎስ ዝብለና ዘሎ ስለዚ ብምንባብ ኣብ ሰባት እውን ፅቡቅ ኣበርክቶ እዩ ዘለና ማለት እዩ ኣይጭነቕን እየ እንተንቢበልካ ብሓቂ ምክንያቱከመይ ጌርካ ክትጭነቕ ምክንያቱ ገሊኦም ናይ ሳይኮሎጂ ገሊኦም ናይ ጥበብ ገሊኦም ናይ ዓወት ገለ ምሳኻ ሰባት እኳ እዮም ዝዕልሉ ዘለዉ እቶም ደረስቲ ኮ ብካልእ ኣዘራርባ ኣሎ ፀሚኡካ ኮይ ዘይፈልጥ ካብ ዝገርመካ ፈፂሙ ስ ክፅምወካ ይክእልኒ ኣብ ኣሜሪካ ዝነብር ኣብ ኤርትራ ዝነብር ኣብ ሽወደን ዝነብር ኣብ ፊንላንድ ዝነብር ምሳኻ የምስለኖ ምሳኻ ብመፅሓፍቲ ገይሩ ምሳኻ የምስሎ ስለዚ ክፅምወካ ይክእልኒ በይንካ ኮንካ ይትፈልጥንካ ማለት እዩ በይንካ ምኳን ጥዑሚ ዝበሃል እውን ከምዚ ሕጂ ናትካ ትነብሮ ዘለካ እዩ እምበር ብዘይ ምንባብ ብዘይ ቁም ነገር እንትሕሪ ኮይኑ ከም በይንካ ዘፍርሕ ነገር የለን ማለት እዩ ገዛእ ረብስካ እንትዳ ዘይፈሊጥካ ኣዝዩ ዝድነቕ ምክሪ ኢካ ትበና ዘለካ ቴንክዩ ሓጉሻ ራይ ገለብኣ ትውሳኽ ኣለካ እንተኮይኑ እንተዘይኮነ ክትቅፅል ክሕዘካ ከዓ ማራ ክሕዘካ ስለ ዘለኹ ማለት ግዜ ላላ ካብዚ ዝዓቢ ግዜ የለን ምክንያቱ እዚ ንገብሮ ዘለና ብጣዕሚ ፅቡቅ ነገር እዩ ሕቁቢትሓ ወይ ኣነ ኩሉ ግዜ ክንቅፅል እየ ደሊ መብዛሕትኡ ሕጂ ካብዚ ንዓና ኣዚ ዝከታተሉና ዘሎ ኣብቲ ካልእ ነገር ዝከታተሉ ዝርዩ ይበዝሕ መብዛሕትኡ ለምንታይ እዩ ካብቲ ፅቡቅ ነገር ገዲፍ ናብቲ ዝሓመቐ ነገር የተኩር ካብ ምንታይ እዚ ነገር እዚ ኣይርዳአኒ ኣነ ስለዚ ኩሉና ናይ ምንባብ ልምዲ በ ክነጥብ ለና ብዝተካእለ መጠመካ ወላ ነቲም ኣፍሪቃ ዘለዉ ናሓጉዞም ወላ ካልእ ዘለዉ ኣብኡ ሕጂ ኣብ ኣዲስ ኣበባ በዓል ብዙሓት ክሳይ ዝኮኑ ሰባት ርኢ ኣለኹ ይሰድድ ሕጂ ብዙሓት ክሕፍለ እዮም መስንጀር እስከ በዛ ቴሌፎን እዚኣ ደው ኢልካ ተወኮሰ ገለለ ዝኮኑ ናምበር ቴሌፎን ይሰድድ እየ ሕጂ ሲ ብዝካእለ መጠን ብፍላይ ናብዚ ኣፍሪቃ ዘለዉ ኮፍ ኢሎም ዝውዕሉ ብልማዓት ብዝካእለና መፅሓፍቲ ክንሰድድ ትክክል ገለ ካብቶም ብዙሓት ጠቂስካዮ ምካ ማለት እዩ ምናልባት ኣነስ ኣይጀመርኩን ብሕጂ እየ ክጅምር ወይ እንታይ ኢለ ክጅምር ትብሉ መንእሰያት ኣለኩም ብዙሕ ኣብዚ ኣጋጣሚ ቀሪበዮ ዝፀናሕኩ ምእታን ገለ መበገስ እንተኾነኩም ወይ ምንባብ ዘይለመትኩም ማዕራ ጥቕሚ ስለ ዘለዎ ማለት እዩ ናይ ህወት መምርሒ ፍቓት እታ ምስጢር ገዛእ ርእስኻ ምፍላጥ ስነ ልቦና ገዛእ ርእስኻ ክነርእየኩም ፀኒሕና ኢና ማለት እዩ ርውየት ኣሎ 30 መዓልትታት 7 ባህርያት ንቅድሚት ምውዳቕ ዳርጋ ብምልኡ ሓጎስ ክገልፆ ፀኒሑ እዩ ማለት እዩ ወርቃውያን ኣእዳው ናብ ውሽጥካ ተመለስ ቁፅሪ ሓደ ናይ ዶክተር ሙሴ ማለት እዩ ናብ ውሽጢካ ተመለስ ቁፅሪ 2 ወዲ ሃብታም ወዲትካ ምንጫ ዓበይቲ ሓሳባት
ተፈታውን ተሰማዐን ምዃን ገለ በዚኦም ጀምሩ ካልእ እውን እንተኾነ ማለት እዩ ዝያዳ ጦብላሕታ ከሕድረልኩም እዩ ኣብ ንባብን ስነ ፅሑፍ ሃገርናን ሓፍ ኣብ ምባልን ኢና ዘለና ሎም መዓንቲ ከምቲ ኣብ ምእታዊ ዝገለፅናዮ ማለት እዩ ኣካሎም ኣይኣስር ስርዓት ህግደፍ እምበር ኣተሓሳስብኦምን ራእዮኦምን ንኣርካናትናሲ ኣይኣስሮምን እዩ ኢልና ኢና ተበጊስና ዘለና ኣነን ሓጉሻን ተስፋ ንገብር ኣብ ዓብዪ ሓደ መዓልቲ ኣብ ፓነል ዲስካሽን ኣብ ኤርትራ ከምዚ ክንገብር ማለት እዩ ታንክዩ ስለዚ ክንቅፅል ኢና ሓጉሻ ገለ ምናልባት እንተ ደኣ ነቶም ሰማዕትናሲ ርኢ ከብልዎ ወይ ስእል ከብልዎ ኢለ የ ሸር ገይሮዮም ፀኒሐ ማለት እዩ ቅፅል እዚ ራድዮ ስምረት ምስመር ምስመር ምስመር